سلاملار، سایغیلار. دیرلی ایزله‌ییجیلر، ساغ و سلامت یاشایاسینیز. تاریخ یئنه ده آددیملارینی آددیم-آددیم آتاراق آذر آیینا یئتیشدی. و گونئی آذربایجانین میللی انقلابی و دموکرات حکومتینین 57-جی، 75-جی، عذر ایسته‌ییرم، 75-جی پارلاق و اولدوزلو صفحه‌سینی واراقلادی. کئچمیشلرده قایناییب جوشوب و آخان میللی حرکتیمیز بیر چوخلو زیروه‌لری و دوراقلاردان کئچدی و ان ائتکیلی و ان تأثیرلی و کریتیک دوراغینا، یعنی فرقه دموکرات انقلابینا یئتیشدی. اؤزو کی، سیزلره سؤز وئرمیشدیک، بو انقلابین نه قدر تأثیرلی و نه قدر سرنوشت‌ساز اولدوغونو بیر نئچه پروقرام اساسیندا اینجه‌له‌ییب و تحلیل ائله‌یه‌جه‌ییک. بیرینجی پروقرامی تاریخ و تاریخ فلسفه‌سی آچیسیندان موضوعا باخیب و اینجه‌لنه‌جکدیر. بو اساسدا دعوت اولونوبدور لوژیک و تاریخ محققی سایین طغرل آتابی‌له سیزلره اؤز تحلیل‌لرینی و اؤز نظریه‌لرینی پایلاشسینلار. طغرل بی، سیزه سایغیلاریمی، حؤرمتلریمی بیلدیریرم. بیزیم دعوتیمیزی قبول ائله‌دیگینیزه گؤره سیزه منتدارام. من ده سیزی سلاملاییرام. عینی شکیلده بیزی ایزله‌ین، دینله‌ین بوتون دوستلاریمیزی، خصوصیله گونئی آذربایجاندان بیزی تعقیب ائله‌ین دوستلاریمیزی سلاملاییرام. خئییرلی آخشاملار دیله‌ییرم. اومارام کی، گؤزل بیر سؤیلشی اولار. سیزدن ده تشکر ائدیرم بو گؤزل دعوتینیز اوچون. بیز ده تشکر ائدیریک. بیز ده عینی اوماریق، بیز ده ائله دوشونوروک. بیرینجی سورو ایله مبحثیمیزی و بحثیمیزی باشلایاق. سیزین اوچون و سیزین نظرینیزه، گونئی آذربایجانین میللی حرکتینین قایناق نقطه‌سی هاردان و نه‌دن اولا بیلیر؟ بیزیم بیر آز باغلانتیدا سورون وار، اومارام بیر سیخینتی یوخدور. من راحت ائشیده بیلیرسینیزمی؟ من سیزی ائشیدیرم. سیز منیم سسیمی ائشیدیرسینیز؟ بلی، بعضا گئج گلیر. عذرومو ایسته‌ییرم. بلی، بو سؤالا جاواب وئرمک اوچون ایلک اؤنجه سانیرام، بیزیم بیر تاریخی آنلاییشیمیزدا یئنیدن بیر دوشونمه‌یه احتیاجیمیز وار. یئرلی تاریخ آنلاییشیمیزی و بیزیم یاشادیغیمیز سون 100 ایللرده‌کی مسئله‌لره بیزیم باخیشیمیزداکی ایلک اؤنجه سورونلاری، یعنی بیر متودولوژیک یاناشمایا، دوغرو یاناشمایا احتیاجیمیز وار کی، مسئله ساغلام بیر زمینه اوتورسون و بوتونجول بیر باخیش قازانا بیلک. بیر کره بیزیم یاخین تاریخدن آلدیغیمیز نه‌دیر؟ یعنی، بیزیم بو گون توپلوموموزون سورونلاری‌نین دیبینده آختاردیغیمیز مسئله هانسی چاغا قدر گئدیر؟ و بو سورونلارین کئچمیشینی هارایا قدر تعقیب ائله‌یه بیلیریک کی، او زاماندان اعتبارا بیز مسئله‌نی بیر آردیجیل تاریخی مسئله اولاراق اله آلا بیلریک. چوخ گئری‌یه گئتدیگیمیزده بیز بوتون مسئله‌لریمیزین اعتقادی اولسون، اجتماعی اولسون، میللی اولسون، کؤکنینه گئتدیگیمیزده قیزیلباش دؤنمی ایله اصلینده بوتون سورونلاریمیز باشلاییر. یعنی، صفوی دؤنمیندن اعتبارا بیزیم توپلومسال کودلاریمیز شکیللنیر و بوگونکو سورونلارین بیر چوخونون تملی او دؤنمدن اعتبارا باشلاییر. یعنی، آنتروپولوژیک گؤزو ایله، مردم‌شناسی گؤزو ایله باخساق مسئله‌یه، یاخین تاریخیمیزی بیز صفوی دؤنمیندن اعتبارا باشلاتمامیز لازیم. اوندان اؤنجه‌یه گئتمک بیزیم باخیشیمیزدا بیر خطادیر کی، بیر آزدان بونون اوزرینده دوراجاغام. صفوی اؤنجه‌سی تاریخ بیزه ائتنوقرافیک بیر دَیر داشییا بیلر. یعنی، بوم‌شناسی و یا قوم‌شناسی آچیسیندان دَیر داشییا بیلر. و یا بیزیم تاریخده نورمالدا چوخ آلیشدیغیمیز اسکی چاغا گئتمک، نئچه مین ایل بوندان اؤنجه‌کی تاریخینه، قارانلیق چاغا گئتمک بیر آرخئولوژیک دَیر داشییا بیلر. آمما بوگونکو سوسیال سورونلاریمیزدا، سیاسی سورونلاریمیزدا، میللی و مدنی سورونلاریمیزدا اصلینده باشلانغیج داشینی بیز صفوی دؤنمینه قویمامیز گرکیر. آنتروپولوژیک اولاراق او دؤنمده بو بؤلگه شکیللنیر، سیاسی اولاراق، اعتقاد اولاراق شکیللنیر و بیزیم میللی مسئله‌میزده، یعنی سوسیولوژیک آچیدان باخارساق مسئله‌یه، بیزیم اجتماعیتیمیز قاجار دؤنمینده شکیللنمیش اولور. بو دؤنمی چوخ یاخشی ایرده‌له‌مه‌میز لازیم. اصلینده، اوزرینده اوداقلانمامیز، زوم ائله‌مه‌میز گرکن مرحله بو مرحله‌دیر. آمما مع‌الاسف بیز یاخین سببدن دولایی گؤز آردی ائله‌ییریک. بونون بیر نئچه سببی وار. بیرینجیسی، 20-جی یوز ایلده ایراندا حاکم اولان فارس تاریخچیلیگینین آماجلاریندان بیریسی بو ایدی. بو، اولمایان بیر توپلوم یاراتدیغی اوچون، اولمایان بیر آریا عرقی، اولمایان، تاریخی اولمایان بیر ایران یوردو، اولمایان بیر فارس ائتنیگی اوزرینه قورولدوغو اوچون چوخ ماراقلیدیر کی، یاخین زاماندا تاپا بیلمه‌دیگی بو مدلوللار قارشیلیغیندا قارانلیق تاریخ آچسین. یعنی، تاریخچیلیکده باستان‌گرایی دئدیگیمیز ائییلیم، بونون بیر اوزانتیسی دا بیزی ائتکیله‌ییر. بیز ده بو تاریخه قاچما، گئرچکدن قاچما و قارانلیق چاغا گئتمه تمایولونون ائتکیسی ایله بیز ده مع‌الاسف تاریخچیلیکده او قارانلیق چاغا چکیلمیش اولوروق. بو بیرینجی خطا. یعنی، مسئله‌یه گونجل و آردیجیل بیر سورجدن باخماقدانسا، بیلینمه‌ین تاریخی دؤنمه قاچیریق. طبیعی، بو باستان‌گرایی‌نین بیر آماجی دا بیر طرفدن اولمایان بیر عرق و اولمایان بیر اؤلکه‌نین یئرینه اسکیک بیلگیلرله قارانلیق چاغدا بیر شئیلر آختارماق. بیر طرفدن ده سون 1000 ایلده، 2000 ایلده بو دوشوندویوم چرچیوه‌ده حاکمیتی اولمادیغی اوچون کئچمیشی قوتساماق، کئچمیشی مقدسلشدیرمک و او شکیلده اولمایان بیر آلتین کئچمیش، بیر عصر سعادت یاراتماقدیر. بیز ده مع‌الاسف بو توزاغا دوشوروک. یعنی بونا تپکی اولاراق، بو آنلاییشا حاکم اولان مفکوره‌یه تپکی اولاراق بیز ده اسکی چاغا قاچما تمایولونده‌ییک. یاخین تاریخیمیزی چوخ آز بیلیریک، چوخ بلیرگین شئیلری بیلمیریک. آمما اونا قارشی ساو، اونا قارشی بیر ادعا، تز گلیشدیرمک اوچون بیز ده قارانلیق چاغا قاچماق مجبوریتینده حیس ائدیریک. بو بیرینجی سبب. ایکینجی سبب طبیعی کی، گونجل سورونلاردان قاچماقدیر. چونکی دئدیگیم کیمی، بیر چوخ سورونون بیز کودلارینا باخدیغیمیزدا، توپلومون شکیللنمه سورجینه باخدیغیمیزدا، بو سون 400 ایل، 500 ایلین مسئله‌سیدیر. بو سورونلاردان قاچماق اوچون بیر نوی تاریخین قارانلیغینا سیغینیریق. و ده طبیعی کی، ایچریده شکیللندیگی اوچون بیزیم تاریخچیلیگیمیز، سانسورون ده بوندا چوخ بؤیوک بیر ائتکیسی وار. گوندمده اولان مسئله‌لردن قاچینا بیلمک اوچون نورمالدا بئله بیر گئرچکدن قاچیش تمایولو شکیللنیبدیر. بو آنتروپولوژیک و سوسیولوژیک باخیشدان ایراق، صرف مسئله‌یه ائتنوقرافیک باخماق و آرخئولوژیک باخماق آنلاییشی بیزده بیر نئچه سورونا یول آچیب. بیزیم هارداسا دئیه بیلریک کی، ایستر بیزده اولسون، ایستر قوزئیده اولسون، میللی بیر تاریخ آنلاییشیمیز یوخدور و یا داها دوغروسو یئرلی بیر تاریخ تانیمیمیز یوخدور. اؤزوموزون یاشادیغیمیز سون، اؤزللیکله سون یاریم مین ایلده‌کی تاریخی سورجیمیزدن یئرلی بیر روایت اولوشدورا بیلمه‌میشیک. بیزیم الیمیزده اولان تاریخی روایت نورمالدا یا باشلانغیجی اعتباریله 19-جو یوز ایلده شکیللنن اورینتالیست باخیشدیر. یعنی باتیلیلارین بیزه آراشدیریلماسی گرکن بیر آنتروپولوژیک نسنه اولاراق، بیر اوبژه اولاراق دیشاریدان باخیشلاریدیر. کی، بو سونرا گلیر پان‌ایرانیزمی اورتایا چیخاریر، سونرا گلیر آریا عیرقچیلیغینی اورتایا چیخاریر، سونرا گلیر پان‌فارسیزمی اورتایا چیخاریر. ایکینجی طرفدن ده 20-جی یوز ایلده اورتایا چیخان، یعنی پهلوی دؤولتینین تشکلوندن سونرا اورتایا چیخان بیر مرکزیتچی تاریخچیلیک ذهنیتی وار. نئجه اورینتالیست دیشاریدان بیزه بیر نسنه گؤزو ایله باخیر، بیزی بو اولایلارین اؤزنه‌سی، فاعلی اولاراق گؤرمور. تهراندا اولوشان، 20-جی یوز ایلده اولوشان بو مرکزیتچی تاریخچی آنلاییشدا بیزه تپه‌دن باخماغا چالیشیر. یئنه بیزی سون، ان آزیندان 1000 ایلین فاعلی ایکن او تاریخده بیزی بیر اوبژه‌یه چئویریر و بیزی ائندیرگه‌ییر بیر طبقه‌یه و یوخاریدان بیزه باخماغا چالیشیر. ایشته بو ایکی باخیشین نتیجه‌سینده و بیز ده زامانیندا اولوس دؤولتیمیزی اولوشدورا بیلمه‌دیگیمیز اوچون اؤز تاریخیمیزدن یئرلی روایتیمیزی اولوشدورماقدا بیر آز چتینلیک چکمیشیک. ایشه دوغرو باخیلدیغیندا مسئله بودور. بیز قیزیلباش دؤنمیندن اعتباراً بیر آنتروپولوژیک بوتون اولاراق، اؤزدش، همزاد بیر توپلولوق اولاراق، هوموژن بیر توپلولوق اولاراق اورتادا واریق. او زاماندان اعتباراً بیر چوخ کودلاریمیز، سورونلاریمیز گونجللیگینی قورویور. سیاسی آلاندا دا آشاغی یوخاری قاجار-روس ساواشلاریندان اعتباراً، یعنی 19-جو یوزایلین باشیندان اعتباراً بیز مستقل بیر اؤزنه اولاراق اورتایا گیرمیشیک و آردیجیل بیر سوسیولوژیک سوره‌جیمیز وار بوندان سونرا. یعنی مسئله‌یه بیرینجی کره بو شکیلده، بیر بوتونجول شکیلده باخماق لازیم. قاجار-روس ساواشلاری، سون دؤنمده‌کی آراشدیرمالار دا بونو گؤستریر کی، یئنه تماماً روسلارلا آذربایجانلیلار آراسیندا بیر ساواشدیر. آذربایجان مسئله‌سینین سیاسی بویوتو اصلینده کیلومتره داشی او زاماندان اعتباراً باشلاییر. یعنی هم میللی مسئله او زاماندان اعتباراً تملی قویولور، هم ده عباس میرزه‌نین توپلومدا اورتایا چیخاردیغی اجراآتلا بیر مدرنلشمه حرکتی باشلاییر. یعنی هر ایکی مستوی‌ده، ایستر تاریخی آردیجیللیق آچیسیندان بیزیم بیر قومدان گلیب بیر میللته دؤنوشمه و میللی سورونلارینی گوندمه گتیرمه و بونلارا چؤزوم آراماق اوستونده اولسون، ایستر بیر چاغداش توپلوم اولاراق بیر رعیتدن، بیر تبعه‌دن چیخیب بیر مدرن توپلولوغا دؤنوشمه شکلینده باخساق، یعنی ایکی باشلیق آلتیندا، بیر طرفدن میللی‌لشمه، بیر طرفدن مدنی‌لشمه سوره‌جی اولاراق بو عباس میرزه‌نین اجراآتی ایله باشلاییر. یعنی بوتونجول بیر حرکت اولاراق باخماق لازیم بونا کی، بونون داوامیندا قوزئیده‌کی معاریفلندیرمه حرکتلری اولور، کذا گونئیده آنایاسال دئوریم اولور، حرکتی اولور. اونون آرخاسیندان خیابانی، اونون آرخاسیندان پیشه‌وری. بونو بیر بوتونجول و آردیجیل حرکت اولاراق گؤرمک لازیم. بو گون موضوعوموز اولان میللی حکومت اؤزو ده ذاتاً چوخ ساغلیقلی بیر شکیلده، بیلینجلری داها جانلی اولدوغو اوچون او دؤنمده و بیزیم کیمی داها چوخ ایران تاریخچیلیگینین ائتکیسینده و آسیمیلاسیونون ائتکیسینده داها قالمادیقلاری اوچون مسئله‌یه چوخ داها ساغلیقلی باخیرلار و بونلار حرکتلرینی آردیجیل بیر سورج اولاراق گؤرورلر. یعنی بو سورجین داوامیندا مشروطیتین، مشروطیتین داوامیندا خیابانی‌نین داوامچیسی اولاراق اؤزلرینی بیر میللی مدنی حرکت اولاراق تعریفله‌ییرلر. بیزیم دوشدویوموز خطا ایسه و سیستمین، حاکم مفکوره‌نین، بیزی آسیمیله ائله‌مه‌یه چالیشان مفکوره‌نین اورتایا چیخاردیغی ذهنیت ایسه بیزی تپکیسل بیر تقلیل‌گرایی‌یه، یعنی سانکی بیز صرف 20-جی یوزایلده اورتایا چیخان مسئله‌لره تپکی اولاراق بیر ائتنیک حرکتیک، کؤکسوز بیر حرکتیک، حتی کئچمیش پیشه‌وری حرکتی ایله و اوندان سونراسی ایله ده بیر ایلیشکیمیز یوخ. سون 10 ایلده، 15 ایلده اورتایا چیخان، اونلارین تعبیری ایله قوم‌گرایی بیر حرکت. بو باخیشدان بیر کره قورتولمامیز لازیم. یعنی، حاکم آنلاییش بیزی سیاسی آلانین و توپلومسال آلانین دیشینا ایته‌له‌مک اوچون ایکی متوددان، ایکی تمل متوددان استفاده ائدیر. بیر، تقلیل‌گرایی ائله‌ییر، تورکجه‌سی ایله ایندیرگه‌مه‌چیلیک ائله‌ییر، بیزی ائندیریر بیر قومیته. اویسا کی، بیز ساغلیقلی باخدیغیمیزدا تاریخه، بیزیم فارس توپلوموندان داهی داها اؤنجه‌دن، عباس میرزه ایله دئدیگیم باشلایان بیر سورجده، هله چوخ تاریخی کودلارینا گئتمیریک، بیر میللتلشمه سورجیمیز وار. بونون هئچ دخلی یوخدور پهلوی دؤنمینده ایران اولوس دؤولتینین اولوشماسینا. یعنی، بو بیزیم اؤزوموزون قائم بالذات تاریخی گلیشیم سورجیمیزین نتیجه‌سیدیر. ایکینجیسی، حاکم ذهنیت بیزی یئنه بو سیاسی آلانین دیشینا ایتمک اوچون آشیری بیر مبالغه‌آمیز بیر باشقا تعریف گتیریر. پان‌تورکیزم ایله، پان حرکت ایله بیزی سوچلاماغا چالیشاراق بو سفر ده اولمایان بیر بؤیوک مسئله شکلینده تانیتیر. اویسا کی، بیزیم مسئله‌یه ساغلیقلی باخدیغیمیزدا بو صرف ائتنیک بیر حرکت دئییل، صرف قومی بیر حرکت دئییل، صرف 20-جی یوزایلده‌کی پهلوی خاندانینا تپکی حرکتی ده دئییل، اوندان چوخ اؤنجه، چوخ داها اؤنجه باشلامیش بیر حرکتدیر. بیزیم بیر قومدان بیر میللته دؤنوشمه‌یه، بیر رعیتدن و تبعه‌دن بیر مدنی و چاغداش توپلوما دؤنوشمه سورجیمیزین اورونودور. هه، 20-جی یوزایلده اوراداکی تورک ایمپراتورلوغو یانلیش بیر شکیلده تجزیه اولونور. دیشاریدان مداخله‌لرله نورمالدا بئله بیر ایمپراتورلوق، نئجه عثمانلیدان تورکیه دوغولموشسا، قاجار ایمپراتورلوغوندان دا دوغولماسی گرکن اوراداکی تورک ائتنوسونون اولوس دؤولتینین قورولماسی اولماق ایکن، دیش مداخله‌لرله بیر سزارین گئرچکلشیر منیم تعبیریمله و قاجار بیر غیرمشروع اوشاق دوغورور. بونون آدی چاغداش ایران اولوس دؤولتیدیر پهلوی دؤنمینده. بو غیرمشروع اوشاق بیزیم توپلوموموزون نورمالدا بیر ایمپریانین اورونو اولاراق بیر اولوس دؤولته دؤنوشمه‌میزی انگلله‌ییر. بو نقطه‌دن اعتباراً بیز بیر، بلی، تپکیسل حرکته ده دؤنوشه بیلیریک. بو دؤنمدن اعتباراً بیزه اویغولانان آسیمیلاسیون پولیتیکاسینی، بیزی یوخ ائتمه و بیزی بیر قووما، حتی دیلیمیزی بیر قوو یئشه و صف دیشی بوراخما سیاستلرینه قارشی تپکیمیزی قویوروق اورتایا. آمما بوندان اؤنجه‌سی بیز کؤکلو بیر توپلوموق، ایچسل سورونلاریمیز وار، بیر گلیشیم سورجیمیز وار و میللی حرکت ده اصلینده بو سورجین بیر داوامی اولاراق گؤرولمه‌سی لازیم. یعنی، پهلوی حاکمیتی اولماسایدی دا آخی، بیز یئنه او ایمپراتورلوقدان بیر میللت اولاراق و ده بیر چاغداش توپلوم اولاراق دوغماقدا بئله بیر میللی سورجی تعقیب ائله‌یه‌جه‌ییک. مسئله‌یه بو شکیلده باخیلدیغیندا بیر آز داها ماهیتینی ادراک ائتمکده داها راحاتلیق اولوشا بیلر. بویورون، مندن. چوخ گؤزل موضوع ایدی. ایکینجی سؤالی سوروشماغا، سیز ده ائله گؤزل موضوع وئردینیز کی، بو ایکینجی سؤال دا اونلارین ایچینده ایدی. آمما من یئنه ده سیز سوروشوم، چون اهمیتی واردی گله‌جکده‌کی و او بیری سورولارین دئمک اولار کی، تملی اولدوغونا گؤره، بیر داها دا بونو سیزدن اینجه‌له‌یک و بونو سیزدن ائشیدک. بیر دنه توپلومون، یعنی بونو گلوبال اولاراق باخیریق، تکجه گونئی آذربایجان جغرافیاسیندا، یعنی چوخ آچیقلی و گلوبال یوخاریدان باخیریق موضوعا. بیر توپلومون میللی حکومتی اولدوغونون اهمیتی و نه دیری واردیر؟ بونو سیزدن ائشیدک. بلی. بایاقکی صحبتلر ذاتاً بونا بیر حاضیرلیق ماهیتینده ایدی. یعنی مسئله‌یه، دئدیگیم کیمی، بیزیم مسئله‌یه ساده‌جه ائتنیک، ائتنوگرافیک شکیلده باخمامیز دوروموندا بو سؤالا هئچ بیر زامان جاواب وئره بیلمه‌ریک بیز. یعنی مسئله‌میز، دئدیگیم کیمی، 19-جو یوزایلدن باشلایاراق آذربایجان توپلومو و اوراداکی تورک ائتنوسو آرتیق بیر میللتلشمه سورجینه گیرمیش اولور. بو، قائم بالذات بیر گلیشیم سورجیدیر. نورمالدا گؤزله‌نن، بایاق دا دئدیگیم کیمی، بو ایدی کی، او ایمپرییا آرتیق چاغداش دؤنمده بوتون ایمپریالاردا اولدوغو کیمی پارچالانیب و نووه‌سینده، چکیرده‌یینده، مرکزینده اولان، ائتنیک گروپ اولان تورکلر اؤز اولوس دؤولتینی قورسون. آمما دیش مداخله‌لر مع‌الاسف بونو انگلله‌دی. بونون ایلک سانجیلارینی، بو یانلیش دوغومون سانجیلارینی بیز مشروطیت دؤنمینده حیس ائدیریک. مشروطیت دؤنمینده مرکزه چکیلن تلگرافلاردا، دقت ائدرسه‌نیز، مرکزه جدی بیر اویاری وئریلیر. اگر بیزیم ایستکلریمیز قارشیلانمازسا، بیز بوندان سونرا یولوموزا آیری بیر شکیلده داوام ائده‌جه‌ییک. یعنی، استقلالیتین بیز ایلک ایشیقلارینی مشروطه انقلابی دؤنمینده گؤروروک. حتی بعضاً عثمانلی‌یا قاتیلما مفکوره‌سی، بعضاً مرکزدن آیریلما مفکوره‌سی گؤروروک کی، چوخ جانلیدیر بو دؤنم. اوندان سونرا ذاتاً خیابانی دؤنمینده بو اؤزونو یؤنتمه، یعنی ایندیکی تعبیری ایله اؤزرکلیک، مختاریت ذهنیتی چوخ گوجلو بیر شکیلده اولوشور و خیابانی بونون ایلک تمللرینی آتیر. و پیشه‌وری ده بو سورجی بیر آنلامدا بیر اولوس دؤولت بونؤوره‌سینی قویماقلا تاماملامیش اولور. ندن آذربایجان اینسانینین بئله بیر شئیه احتیاجی وار ایدی؟ یعنی، بو صرف بیر کوره‌طبیعی بیر ائتنیک حرکت دئییل، صرف بیر حرکتی دئییل. ائله گؤردویونوز کیمی، بو قاجارین سون دؤنمیندن اولوشور بو حرکت. یعنی، بو دا نه‌یی گؤستریر؟ بو بیزیم طبیعی گلیشمه سورجیمیزین دوغال بیر سونوجو ایدی. بو بؤلگه‌ده شهرلشمیش بیر توپلوم وار. دونیا ایله چوخ جدی بیر ارتباطدا. قاجار ایمپراتورلوغونون او بیری بؤلگه‌لری و ائتمیشلرینه مناسبتله چوخ داها اؤنجه‌دن مدنی‌لشمیشدیر، شهرلشمیشدیر و چئوره‌سینده سورکلی انقلابلار اولان قونشولاری وار. و ان یاخشی، طبیعی کی، بو چئوره ایله تماسدا اولان تبریز مرکزلی گونئی آذربایجان. و او تاریخه قدر ده نسبی بیر باغیمسیزلیقلا یؤنه‌دیلن بیر بؤلگه‌دیر. 20-جی یوزایلین باشلاریندا داها پهلوی قورولمادان ایراندا او پان‌ایرانیست آنلاییش و داها سونرا بوندان دوغاجاق اولان پان‌فارسیزمین ایلک اماره‌لری اورتایا چیخیر. یعنی، بللی اولور کی، بو توپلومدا بیز اؤز قدریمیزی معین ائله‌مه شانسینا صاحیب اولمایاجاغیق. چوخ. و بونا تپکی اولاراق، بیر ده بونو دوشونک کی، 20-جی یوزایلین باشیندا داها ایرانیلیک کیملیگی تام اولاراق اوتورموش دئییل. داها ایران اولوس دؤولتی قورولماییب و آسیمیلاسیون بئله، بیرینجی پهلوی دؤنمینده باشلادیلان آسیمیلاسیون بئله داها تمامیله اوراداکی اینسانی، آیدینی ائتکیله‌میش دئییل بعضی سبب‌لردن دولایی. پهلوی دؤنمینده ایسه ایکی اساس سورونلا بیز قارشیلاشیریق. بیر طرفدن پان‌ایرانیزم مفکوره‌سی، یعنی اولمایان بیر تاریخی ایرانین برپاسی بیزیم آذربایجانلی کیملیگیمیزی یوخ ائتمه‌یه چالیشیر. یعنی یورد آنلاییشیمیزی هدف آلیر و پارچالاماغا چالیشیر بونو. قوزئیدن آیری بیر یئر اولدوغونو و ایالتلره بؤلمکله و سایره. ایکینجی طرفدن اولوسوموزو هدف آلیر، تورکلویو هدف آلیر. بونو آشاغیلاماقلا، آذری تئوریسینی اورتایا قویماقلا، باشقا بیر ائتنیک قروپا باغلاماقلا و سایره. یعنی ایکی مفکوره‌نین اولوشدوغونو گؤروروک پهلوی دؤنمده. بیر پان‌ایرانیزم کی، بونون بیرینجی مسئله‌سی اؤنونده آذربایجانلیق مسئله‌سیدیر. چونکی تاریخی سورجده بونا سیخینتی یارادیر. ایکینجیسی، تورکلوک مسئله‌سیدیر کی، بو دا پان‌فارسیزمین قارشیسیندا بیر انگلدیر. دولاییسییلا آذربایجان بو دؤنمدن اعتباراً آرتیق بونو حیس ائله‌ییر کی، بو سیاسی جغرافیادا اؤز قدرینی و سیاسی اقتدارینی برپا ائله‌مه شانسینا صاحیب دئییل. یعنی، 1000 ایل ان آزیندان آردیجیل اولاراق او جغرافیادا ائتنیک اولاراق حاکم اولان بیر توپلولوق 20-جی یوز ایلین 1920-لی ایللریندن اعتباراً سیاسی ارکینی تماماً ایتیریر. حتی دفاکتو اولاراق 1910-لو ایللردن اعتباراً روس اشغالیندان سونرا و مشروطیتین یئنیلمه‌سیندن سونرا و تهرانین آرتیق عجم دئیه بیله‌جه‌ییمیز او توپلولوغون اداره‌سینه کئچمه‌سیندن سونرا آذربایجان اینسانی دوننه قدر حاکم ایکن، مرکزیتده ایکن سیاسی ارکین تماماً ائشیگینه ایته‌لنمیش اولور و پهلوی دؤنمینده ده تمامیله سیاسی ارکدن سویوتلانمیش و انتزاع ائدیلمیش اولور. اوندان دولایی دا آرتیق بو مفکوره گوجله‌نیر کی، بیز اؤز قدریمیزی تعیین ائله‌مه آشاماسینا گلمیشیک. و فرقه‌نین ده ذاتاً اساسیندا اوزرینده دوردوغو حقوقی مفکوره بودور. اؤز قدرینی تعیین ائله‌مه حاققی. و بو بیزه باغیمسیزلیق حاققینی، یئرینه قدر بو باغیمسیزلیق حاققینی دوغوران اساس حقوقی مسئله‌دیر. چوخ گؤزل، چوخ ساغ اولون. بیر آز حاکمیتلردن و حکومت ساحه‌لریندن بیر آز کنارا چکیلک و بیر آز دا میللتین و خالقین ایچیندن و اونلارین چئوره‌سیندن بیر آز دانیشاق. بیر میللی حکومتین قورولوشو و یاراتماغی اوچون او توپلومداکی یاشایان میللتین و خالقین هانگی بیر انگیزه‌لره و هانگی بیر تمللره و ایستکلره سیزجه احتیاج واردیر کی، بو سبب اولسون، میللی بیر حکومت قورولسون؟ یعنی، بیر میللتین توپلوم ایچینده ایستکلری و انگیزه‌سینین تأثیری میللی حکومتین قورولوشونا نه‌لر اولا بیلر سیزین اوچون؟ بونا ایسترسه‌نیز ائله میللی حکومتین اؤز دؤنمینده‌کی آنلاییشلا جاواب وئرک. میللی حکومتین تمل اؤزللیکلریندن بیریسی و فرقه‌نین کادریندا یئر آلان اینسانلارین تمل اؤزللیکلریندن بیریسی یئرلیلیک ایدی. یعنی، ایلک اولاراق بو توپلوم بومی اینسانلار طرفیندن، اؤزللیکله 20-جی یوز ایلده‌کی یانلیش اولوس دؤولتدن سونرا بومی عنصرلار طرفیندن یؤنه‌دیلمه‌یه باشلاییر. بونلار مسئله‌نی بو شکیلده اورتایا قویور. پیشه‌وری‌نین ان سون مفکوره‌سی بودور. دئییر کی، بیزیم مسئله‌میز، من بونون اوزرینه ده یازیم وار، سانیرام ال تاپماق اولار اینترنتدن کی، پیشه‌وری‌نین اساس دوردوغو مسئله بو. بیزیم مسئله‌میز صینیفسال دئییل، بیزیم مسئله‌میز میللی مسئله‌دیر. بیر سوسیالیست اولماسینا رغماً، بیر توپلومچو اولماسینا رغماً، تعریفی مسئله‌دن بودور. بیزیم مسئله‌میز میللی‌دیر و صینیفسال مسئله ده بو میللی مسئله‌نین ایچینده یئر آلیر. فرقه‌نین اجراآتینا دا باخدیغیمیزدا، بورادا بوتون اجراآتی ذاتاً بو سوره‌جین ایچینده ایکی باشلیقدا دیرلندیرمک اولار. بیر، بایاق دا دئدیگیمیز کیمی میللی‌لشمه، ائتنیک قروپدان بیر میللته، چاغداش بیر میللته دؤنوشمه. ایکی ده مدنی‌لشمه سوره‌جی. یعنی، بیلیمسل تعبیری ایله دیاکرونیک اولاراق، آرد زامانلی اولاراق بیر میللت وار اورتادا، ائتنیک کیملیک اولاراق تاریخده اورتایا چیخیر و بونلار 20-جی یوز ایلده بونو چاغداش بیر میللته دؤنوشدورمک ایسته‌ییر. بیر طرفدن ده ائش زامانلی، یعنی سنکرونیک دئدیگیمیز همزمان بیر جامعه وار. بو جامعه‌نی دموکراتیک تمایوللرله مدنی بیر توپلوما دؤنوشدورمک ایسته‌ییر. میللتین اولوشماسی اوچون، یعنی آرت زامانلی بو سوسیال کیملیگین اورتایا چیخماسینین تملی طبیعی کی، میللی دؤولتین قورولماسیدیر. اونا گؤره بو قدر میللی حکومت اوزرینده فیرقه دورور. و بونون نووه‌سینده ده طبیعی کی، دیل یئر آلیر. فیرقه باشیندان سونونا قدر بونا رغمن کی، سیاسی اولاراق هم اولوسلارآراسی آرئنادا، هم ایرانداکی مرکزیتچیلرله چوخ جدی چاخناشمالارا یول آچیر، دیل مسئله‌سیندن هئچ بیر زامان اؤدون وئرمیر. چونکی دیل اولمادان میللتین اولوشماسی امکانسیز بیر شئیدیر. و دفعه‌لرله ده بونون اوزرینده دورور. حتی مرکز دموکراتلاری پیشه‌وری‌نی اقناع ائله‌مه‌یه چالیشیرلار کی، سن تورکجه مسئله‌سیندن واز کئچ، آنا دیلی مسئله‌سیندن واز کئچ. گئریسینده بیز آنلاشاریق دموکراتیک مسئله‌لر. آمما او دؤنمین آیدینلاری چوخ یاخشی بیلیر کی، دیلی قالدیردینمی، اورادا میللت عنصرو تماماً یوخ اولور. یعنی، خالقا بیر گروه، بیر کوتله اولاراق باخمیر دئمک کی، دموکراتلار. دیلی مرکزینه آلان بیر میللت گؤزو ایله باخیر. ایکینجی مسئله کی، چوخ اوزرینده دورولور و میللتین اولوشدوروجو عنصرلاریندان دا بیریسیدیر ذاتاً، یورد مسئله‌سی، وطن مسئله‌سی، وطن آنلاییشی. یعنی، بیزیم تاریخچیلیگیمیزده بلکه میللی یورد آنلاییشینین دوروغا چیخدیغی دؤنم میللی حکومتین اولدوغو دؤنمدیر. بیزه بیر اؤزونو یؤنه‌ده بیلن میللی جغرافیا تعریف ائله‌ییر. بو میللی جغرافیانین طبیعی بللی شرطلردن دولایی سینیرلاری تماماً تثبیت ائدیلنمه‌یه بیلیر. آمما سون گونه قدر الده ائله‌یه بیلدیکلری قدر بو میللی یورد اوزرینده مجادله وئریلیر. یعنی، بیر میللتین دیلدن سونرا احتیاجی اولان اساس فاکتور بو یورد آنلاییشیدیر کی، بونون اوزرینده چوخ دورولور. آذربایجانلی کیملیگی تماماً اوتوردولموش اولور و آذربایجان بیر یورد اولاراق بو دؤنمده تمامیله بو بیلینجه اولاشمیش اولور. بو شکیلده بیر اولوس انشا ائتمه چاباسیدیر طبیعتی ایله. ایکینجی قسمینه باخدیغیمیزدا فرقه‌نین ایضاحاتلاری‌نین، بو میللتین نئجه ائتنیک قروپدان بیر میللته دؤنوشورسه، او دؤنمه قدر بیر رعیت اولاراق، حتی قاجار دؤنمینده بیر رعیت اولاراق شاهین و شیخین حاکمیتی آلتیندا بیلینجسیز و اراده‌سیز بیر جمعیته دؤنوشدویوندن دولایی بو جمعیتی بیلینجلی، اراده‌لی، فرده دؤنوشن بیر توپلوما دؤنوشدورمک. یعنی، مدنی‌لشمه سورجی. بو دا طبیعی کی، دموکراتیک اجراآتلارلا اولور و بونون باشیندا اؤز قدرینی تعیین گلیر. یعنی، توپلوم بیر بوتونجول اولاراق بیر طرفدن قدرینی تعیینله‌مه حاققینی قازانیر. آرتیق شاهین و شیخین سونگوسو آلتیندا دئییل. او بیری طرفدن آنایاسال دوزنی گتیریرلر. 13 شهریور بیاننامه‌سینه باخیرسینیز، ایلک اولاراق گئرچک معنادا بیر آنایاسال، یعنی قانون اساسی‌یه دایالی بیر دوزن قورولور و بو مقدراتینی تعیینله‌مه ده تماماً آنایاسال بیر مفکوره‌دیر. یعنی بورادا صرف قومی بیر عصیاندان، نه بیلیم، بیر اشغالدان گؤستریلدیگی کیمی و یا کور طبیعی بیر تپکیدن سؤز ائله‌یه بیلمه‌ریک. اولدوقجا دوزنلی بیر پلانلاری وار. بیر مدرن و دموکراتیک توپلوم انشاسی حرکتینی گؤروروک بیز. و بو دوغرولتودا گؤروروک کی، اجتماعی عدالتی و سوسیال دؤولتی انشا ائله‌مه‌یه چالیشیرلار. ایلک اولاراق بو جغرافیادا و نسبی اولاراق شرقده گؤروروک کی، اجتماعی عدالت گتیریلیر. بو دا چونکی مدرن توپلوما دؤنوشمه‌نین، رعیتدن چیخمانین، امتدن چیخمانین و میللتلشمه‌نین بیر آشاماسیدیر. تورپاق رفورمونو گؤروروک بورادا، یئرلی اکونومی‌نین گوجلنمه‌سینی گؤروروک، یئرلی اکونومی‌نین انشاسینی گؤروروک، میللی پولون رواجا گلمه‌سینی گؤروروک و قیسا سوره‌ده اکونومیک باشاریلارینی گؤروروک. و ان اؤنملیسی، بیر قوملا بیر میللتی، بیر رعیتله بیر مدنی توپلومو آییران مسئله‌لردن بیریسی اینسانلارا بیرئیسل کیملیک وئرمکله بیرلیکده اونلارین قاتیلیمینی ساغلاییر. یعنی، بلکه بو جغرافیادا ایندییه قدر، میللی حکومت دؤنمی قدر خالقین اشتراکی سیاسی حرکتده، توپلومسال مسئله‌لرده، اجتماعی سورونلاردا گؤرونمور. توپلومون هر یؤنو ایله بوتون سورونلارینا میللی حکومت جاواب آختارماغا چالیشیر و بونو دا خالقین بالذات قاتیلیمی ایله ائله‌ییر. سیز باخین، قیزیلباش اوردوسوندان توتموش، تا سوسیال قوروملاشمالارا قدر، بیرلیکلره قدر، سندیکالارا قدر خالق ایلک اولاراق اؤز مقدراتینی تعیین ائله‌مه‌یه باشلاییر. و ده بونو ائدرکن ده هئچ بیر زامان قونشولارینداکی کیمی آیریمچی داورانمیر، ائتنیک کسیملره ده آیریمچی داورانمیر. اؤز ائتنوسونا دا فرقلی زمره‌لره اولسون، جنسیتلره اولسون، هئچ بیر آیریمچیلیق ائله‌مه‌دن بوتون زمره‌لری و کسیملری قوجاقلاماغا چالیشیر. بو دا میللی فرقه‌نین و میللی حکومتین نه قدر ساغلیقلی بیر میللت آنلاییشی اولدوغونو گؤستریر. میللتی بیر بوتون اولاراق گؤرور، بوتون کسیملری ایله، بوتون زمره‌لری ایله، بوتون جنسلری ایله و حتی ایچینده‌کی فرقلی ائتنیک قروپلاری ایله بونلارا دا حاقلار تانیملایاراق بئله بیر آنلاییش گتیریر و بونو حقیقی معنادا دا اویغولاییر. چوخ گؤزل. و بو دؤنمین اجرائاتلارینا باخدیغینیزدا بو ساغلیقلی آنلاییشدان دولایی گؤروروک کی، بیز توپلومون چوخ داها سونرا قارشیلاشاجاغی سورونلارا چؤزوم گتیریر بو اینسانلار و چاغینین ایره‌لیسینده بیر تاکیم اجرائاتلار اورتایا قویور. بونون دا طبیعی دیبینه گئتدیگیمیزده بیز گؤروروک کی، ایلک اولاراق، بایاق دا دئدیگیم کیمی، بو جغرافیادا یئرلی بیر کادرو یئر آلیر. بو کادرو خالقین بوتون آجیلارینی بیلیر، او خالقین باغریندان قوپوب، سورونلارینی یاخیندان حیس ائله‌ییر، تاریخی گلیشیم سورجینی بیله بیلیر، چؤزوم اوره‌ده بیلیر و دولاییسییلا دا اولدوقجا ایلکه‌لی، یعنی بلکه او جغرافیانین سیاسی‌لرینین ایچینده هئچ بیر دؤنمده گؤرولمه‌میش و گؤرولمه‌یه‌جک اولان بیر ایلکه‌لی، یعنی اصولی و رادیکال بیر نسیل اورتایا چیخیر. بونو فدایی‌لریندن توتموش تا کادرینا قدر، ابراهیمی‌سینه قدر، آیدینلارینا قدر بیز گؤروروک. و اولدوقجا دوروست بیر بوروکرات کادرو چیخیر. چونکی آماجی ساده‌جه سیاسی حرکته گتیرمک دئییل، بیر توپلوم انشاسیدیر. یعنی بو فرقه‌نین بوتون پلانلارینا باخدیغینیزدا بیر طرفدن میللتلشمه، بیر طرفدن مدنی‌لشمه سورجی ایله بیرلیکده یئرلی بیر یؤنتیمله توپلومون یئنیدن انشاسی، جانلانماسی آماجلانیر و طبیعی کی، بو کادرو نئچه انقلاب باشیندان کئچیردیگی اوچون و گونجل سورونلاری ادراک ائله‌یه بیلدیگی اوچون توپلومون هر یؤنلو انشاسینا، یعنی بیر طرفدن کؤکلرینه دؤنمه‌سینه، دیلی ایله، میللی تاریخی ایله، بیر طرفدن چاغداشلاشماسینا، مدرنلشمه‌سینه و بیر طرفدن ده آدلاریندا اولدوغو کیمی، حقیقتاً حاق ائله‌ییرلر او آدی، دموکراتیکلشمه‌سینه اؤن آددیم اولا بیلیرلر و یئنیدن بیر یوخ ائدیلمه‌یه دوغرو یؤنه‌دیلن بیر توپلومو یئنیدن کوللریندن یاراتمیش اولور. چوخ گؤزل، تشکر ائدیریک وئردیگینیز بیلگیلر اوچون. سؤزلرینیزین قوتینده بئله دوشونور کی، او گونکو اولان ساحه‌ده و او گونکو اولان جوّین ایچینده‌کی و یا امکانلارین اساسیندا خالقا گلیب و میللته گلیب بئله بیر دوشونجه‌نی یاراتماق و بئله بیر ایسته‌یی اوندا یاراتماغا چوخ بؤیوک و سیستماسیون بیر داورانماق و حرکت لازیمدیر. یعنی، بوندان اساس و بوندان بئله آلیریق کی، فرقه دموکراتین سیستماسیون اساسی دا چوخ کؤکلو و پایالی و چوخ دا بئله ساوادلی بیر سیستم اولا بیلیر کی، او گونکو دؤورانی و او گونکو اولان توپلوم یاشاییشی، یعنی سیز دئدیگینیز کیمی، رعیتلیکدن و او رعیت دوشونجه‌سیندن جوشوب و او انگیزه‌نین صاحیبی اولوب کی، بیر هویت و بیر شخصیت یارانیب و بیر دؤولت و بیر گوج اولماسینا یئتیشمه‌سینه، دئمک کی، بیر گوجلو ساواد و گوجلو بیر سیستم لازیمدیر. بوندان آسیلی و بوندان دولایی من ایسته‌ییردیم بونو اینجه‌له‌یک و بونا باخاق کی، میللتین ایچینده‌کی اولان پتانسیللر، یعنی بئله بیر توپلومدا سیز وئردیگینیز بیر بیلگیلرین اساسیندا اولان میللتین ایچینده‌کی اولان پتانسیللر هانسی احتیاجلار و هانسی نقطه‌لردن دولوب و دوغولوردور؟ سورونوزو دوغرو آنلامیشسام، یعنی، فرقه‌نین بوگونکو توپلوم اوزرینده‌کی ائتکیسینی می قصد ائدیرسینیز؟ باخین، بیز بیر طرفدن فرقه دموکراتین انقلابینی نظرده آلیریق. وئردیگینیز بیلگیلر اوچون چوخ دئمک اولار کی، اساسلی و درین بیر حرکت ایدی کی، اونون ایچینده میللی یئتیشلیک، اوندان سونرا حاکمیتچیلیک و قانونیتچیلیک واردی ایچینده. بونون بیر طرفینده ده میللتین ایسته‌یی و میللتین و توپلومون ایچینده اولان پتانسیل، بونو ایستیردیک بررسی ائله‌یک کی، او زامانداکی اولان اجتماعدا یاشایان میللتین، هانی دئدیگینیز کیمی مشروطه‌دن و او رعیتچیلیکدن قورتولوب، یعنی ائله بیر میللت، ائله بیر توپلومون پتانسیلی نه سطحده، نه سویه‌ده اولا بیلیر کی، اونونلا برابر بیر فرقه دموکرات کیمی بیر انقلابی و فرقه دموکرات کیمی بیر حاکمیتی قوردو. من او پتانسیلی آختارمالی‌یام، آختاریرام. یعنی، او نقطه‌میز او پتانسیلده تأکیددیر. او دؤنمده‌کی آیدینین بیر نئچه آیریجالیغی وار. بیر، چئوره‌سینده‌کی حرکتلرده آکتیو روللار آلیر. او دؤنمده سیاسی باخدیغیمیزدا، باخین، روس انقلابیندان توتموش تا قافقازلارداکی حرکتلرده، عثمانلی‌داکی حرکتلر اولسون، بونلارین هامیسیندا او آکتیو روللار آلیر. پیشه‌وری بیر شخصه، قوزئیده اولسون و یا گیلان حرکتینده اولسون، چوخ جدی روللار آلیر. یعنی، هم پراتیکده بیر طرفدن انقلابچی بیر نسل یئتیشیر، هم ده ذاتی توپلومو قاریش-قاریش تانییان بیر کادرو یئتیشیر او دؤنمده. و چاغین دا بیر آز ایجابینا گؤره دئوریملر چاغیدیر. اونا گؤره اولا بیلدیگینجه رادیکال باخا بیلیرلر مسئله‌یه. مسئله‌لرین تمامی‌نین کؤکونه ائنه بیلیرلر، تملدن چؤزمه‌یه چالیشیرلار. مرکزده اولانلار کیمی کئچیشدیرمه‌چی بیر یاخلاشیملاری یوخدور. دولاییسییلا دا ان ساغلیقلی باخیش بو جغرافیادا اصلینده بو اینسانلارین اورتایا قویدوغو باخیشلاردیر. و دقت ائله‌سک، بیزیم بو گون ده توپلوموموزدا اینسانلارین بیلینجینده و آلقیسیندا ان جانلی اولان دؤنم بلکه ائله بو دؤنمدیر. بلکه اینسانلار او دؤنمده‌کی هانسی شاهین حاکمیتده اولدوغونو خاطیرلامیر. آمما بو بیر ایللیک پیشه‌وری دؤنمی صرف بوندان دولایی توپلومون اوزرینده قالیجی کودلار یارادیب. توپلومون یئنیدن شکیللنمه‌سی اوچون بو دؤنم بیر دایاناق نقطه‌سی اولوشدورور، بیر دؤنوم نقطه‌سی، نقطه‌ی عطف اولوشدورور. نییه بئله‌دیر؟ چونکی بونون تملینده پسیخولوژیک بیر شئی یاتیر. پهلوی دؤنمینده بیر آغا توپلومون باشینا گئچیر، بیر دیکته حاکمیتی اولور. توپلوم تمامیله آیدینلاری ایله اولسون، رعیتی ایله اولسون، بوتون اراده‌سینی، ارکینی و مداخله‌سینی الدن وئریر. و او سوره‌جین ایچینده تا ایکینجی دونیا ساواشینا قدر سوسیولوژیک تعبیری ایله بیر اؤیره‌نیلمیشلیک، چاره‌سیزلیک حاکیمدیر. یعنی، توپلوم ظن ائله‌ییر بلکه ده هئچ بیر زامان آرتیق سیاسی ارکه مداخله ائله‌یه بیلمز، قدرینی تعیین ائله‌یه بیلمز. بو کادرونون، بو دئوریمچی و رادیکال کادرونون اساس قازاندیردیغی بیزه بو توپلومسال پسیخولوژی‌دیر. یعنی، بو اؤیره‌نیلمیش چاره‌سیزلیگی یوخ ائله‌ییر، اینسانلارین اؤز قدرینی تعیین ائله‌یه بیلمه‌سینی، اؤز سیاسی اقتدارینی قورا بیلمه‌سینی، دموکراتیک بیر توپلوم یاراتما اراده‌سینی تکرار اورتایا قویور. بو نسلین ایکینجی بیر خصوصیتی ده قاجار دؤنمینین اینسانلاری اولدوغو اوچون و هله ده آسیمیلاسیون بونلارین اوزرینده ائتکی بوراخمادیغی اوچون داها آشاغیلیق کومپلکسینه قاپیلمیر. بیزیم ایکینجی دونیا ساواشیندان سونراکی آیدینیمیزین بیر سیخینتیسی دا بودور. مرکزدن او قدر امپوزه ائدیلیر کی، بیز زامانلا آشاغیلیق کومپلکسینه قاپیلیریق. بو نسلده تام ترسینه بیر اوستونلوک کومپلکسی وار. قاجار دؤنمینده حاکم بیر طبقه، بوروکراسی بونلاردان اولوشور. او جغرافیایا مدنی آنلاییشی بونلار گتیریر، دموکراتیک حرکتلری بونلار گتیریر و بوتون سیاسی ارکلرین ده باشیندا تا ایکینجی دونیا ساواشینا قدر بو اینسانلار وار. دولاییسییلا داها او آشاغیلیق کومپلکسینه، او حقارت عقده‌سینه دوشموش دئییل بونلار. بوندان دولایی دا توپلومو جدیتله شکیللندیره بیلمه اراده‌سینه صاحیبدیرلر. و گؤروروک کی، بو دؤنمده اولوسلاشما ان یوکسک سویه‌سینه گلیر و اولوس آرتیق اؤزونه گوونیب بونو ادراک ائله‌یه بیلیر. منیم ده اؤز مقدراتیمی تعیین ائله‌مه گوجوم وار، من ده اؤزومو یؤنه‌ده بیلرم. و ده بیر یورد آنلاییشی تثبیت ائدیلیر. پهلوی بؤلوجولویونه رغماً مستقل بیر اوبژه اولاراق، بیر نسنه اولاراق، بیر اؤزنه اولاراق کئچمیشینه باخا بیلیر و میللی اراده اورتایا چیخیر. یعنی، فرقه‌نین بلکه ان بؤیوک گوج قایناغی بو میللی اراده‌نین اورتایا چیخیشیدیر. یعنی، بوتون اینسانلارین، چونکی قاتیلیمینی ساغلایا بیلیر بونلار. قادینلاردان توتموش تا، حتی بیز گؤروروک کی، ایلک اولاراق و بلکه تک دؤنم اولاراق گئرچک معنادا بیر سکولار یاپی حاکم اولور. یعنی، حتی بو کسیمی ده دیشلامیر بو اینسانلار. او تبلیغاتین عکسینه فرقه دؤنمینده هئچ دینی اینانجلارا دا ترس باخیلمیر، فرقلی اینانجلارا دا ترس باخیلمیر. توپلومون اولا بیلدیگینجه بوتون کسیمی بو یئنیدن انشا سورجینده، توپلومون یئنیدن شکیللنمه‌سینده قاتیلیمی ساغلانیر. اساس پتانسیلینی ده بورادان آلیر. او یوزدن ده قالیجی ایزلر بوراخیر تاریخده. یعنی، فرقه‌نین، من هئچ بو آنلاییشا قاتیلمیرام کی، فرقه یئنیلدی. فرقه یئنیلسه‌یدی، بیز بو گون اونو دانیشمازدیق. فرقه یئنیلسه‌یدی، بو گون آذربایجانلیق مفکوره‌سی قالمازدی. فرقه یئنیلسه‌یدی، بو گون اوراداکی تورک ائتنوسو تمامیله آسیمیله اولموش اولوردو. اگر بیز بو گون هله ده میللی مسئله گوندمده‌دیر، بیز بونو او ارثه بورجلویوق. و بو گؤستریر کی، سیاسی ارک اولاراق نه قدر یئنیلمیش اولسا دا، میللتلشمه سورجینده و مدنی‌لشمه سورجینده بیزیم توپلوموموزدا قالیجی کودلاری یئرلشدیرمه‌یی باشارا بیلمیشدیر. چوخ گؤزل. بیر شئی واردی. ساغ اولاسینیز. یعنی، دئمک اولور کی، سؤزلرینیزدن بئله نتیجه آلینیر کی، بیزیم خالقیمیز همیشه میللی بیر داورانیشلاری و میللی بیر دوشونجه و میللی بیر حاکمیتینین، اولدوسونون پتانسیلی همیشه وار ایدی. او شعورون و او دوشونجه‌نین صاحیبی ایدی. و بو نقطه‌یه یئتیشمه‌یه گؤره هر زامان بو پتانسیل و بو انرژی‌نین صاحیبی. میللی حکومتین تعریفیندن، سیزین ائتدیگینیز تعریفیندن اساس و میللتیمیزین و خالقین اولدوغو پتانسیلدن. بونلارین ایکیسینی بیری-بیرینین یانیندا ائشیتله‌ییب و یان-یانا قویدوغوموزدا بیر دنه نقطه‌یه ایستیردیک یئتیشک. او دا بو کی، گون دؤنمینین دونیادا، یعنی او گونون دونیاداکی اولان تأثیرلی ایدئولوژی‌لری، ایستر مارکسیزملیک، ایستر لنینیزملیک، نه بیلیم، کمونیستلیک، سوسیالیزمی، بئله-بئله ایدئولوژی‌لرین اساسیندان آیا بو فرقه دموکرات بیر پای آلمیشدی و یا بو کی، بونلارین ایکیسینی، فرقه دموکراتین میللی داورانیشی و میللتین میللی پتانسیلینین اساسیندان بیر یئنی بیر ایدئولوژی دوغولوردو. بونا گؤره سیزین نظرینیز نه‌دیر؟ فرقه‌نین اصلینده توده پارتیسی ایله چاتیشماسیندا سیزین سؤالینیزین جاوابی یاتیر. بیر طرفده مرکزده اوتوران، اوراداکی خالقلا هئچ بیر ساغ‌باغی اولمایان و او زامانداکی مشهور تعبیری ایله موسکووادا یاغیش یاغاندا تهراندا چتیر آچان بیر آیدین نسیل وار. توپلوملا هئچ بیر ایلیشکیسی یوخ، اوراداکی توپلومو تانیمیر، رسمیتی ده تانیمیر. اونو دا بیر آزینلیق اولاراق گؤرور. بیر ییغین اولاراق، بیر کوتله اولاراق گؤرور. بیر طرفده اونلار وار. بیر طرفده ده دموکراتلار اورتایا چیخیر کی، او توپلومو مرکزه آلیر و اونو سفربر ائله‌یه‌رک بیر شئیلر باشلادیر. او یوزدن دقت ائدرسه‌نیز، جدی بیر شکیلده توده ایله چاتیشمایا گیریر. چونکی توده‌نین تئزیندن فرقلی اولاراق فرقه‌نین تئزی بودور. بیز مسئله‌یه میللی اولاراق باخیریق، بیز میللت اولاراق واریق و بیزیم ایچیمیزده‌کی اکونومیک سیخینتیلار، اجتماعی سیخینتیلار دا بونون بیر آلت باشلیغیدیر. دفعه‌لرله پیشه‌وری میللی مسئله اوزرینه مقاله‌لر یازیر، داها آژیرده، یعنی فرقه اولوشمادان و یا آذربایجان جمعیتینده مسئله‌نین تمامیله میللی اولدوغو اوزرینده تارتیشمالار گئدیر. و دئدیگیم کیمی، اساس بو قویولور. بیزیم مسئله تمامیله اولوسال و میللی بیر مسئله‌دیر. صینیفسال بیر مسئله دئییلدیر و بو مسئله‌نین اوزرینده ده اصلینده هم سووئتلرله، دؤنمین سووئتلری ایله، هم توده پارتیسی ایله جدی چاتیشمایا گیریر. آمما زامان دا گؤستریر کی، اصلینده دموکراتلارین اورتایا قویدوغو مفکوره ان ساغلیقلی باخیش ایدی. اوراداکی توپلوم ایران ایمپریاسینین آیری بؤلگه‌لریندن کی، ائتنیکلردن و توپلولوقلاردان فرقلی اولاراق بیر تاریخی گلیشیم سورجینه صاحیبدیر. فرقلی کولتورل کودلاری وار، فرقلی بیر اجتماعی گلیشیم سورجی وار و بونا گؤره ده فرقلی جاوابلار آختاریر. بلکه او جغرافیاداکی ایکینجی دونیا ساواشینداکی سورونلارین بو گون بئله ایران جاوابینی آختارمیر. یعنی، او قدر سوسیال گلیشمیشلیک باخیمیندان فرقلی بیر جغرافیادان سؤز ائله‌ییریک. بیز نورمالدا ایرانا باخدیغیمیزدا 20-جی یوزایلده ذهنیمیزده بیر اؤزدش، هوموژن ایران یارادیلیب. یوخدور تاریخده. و بو 20-جی یوزایلده ده یوخدور، هله ده یوخدور. سیزه ساغلام بیر تثبیتینی وئریم من. پیشه‌وری داها فرقه قورولمادان سرعتلی مدنی توپلومدان دانیشیر. ایرانین مرکزیتچی آیدینی 1990لاردا گلیب بو مفکوره‌یه چاتیر. باخین، اوندان 50 ایل سونرا، او دا صرف مرکزده‌کی آیدینین بیر سؤیلمی اولاراق، بونون دا قارشیلیغی یوخدور توپلومدا. پیشه‌وری و یا چئوره‌سینده‌کی اینسانلار مدنی توپلوم سؤیلمینی گتیریر. بو دا نه‌یی گؤستریر بیزه؟ او بؤلگه‌نین آیدینی دا، اینسانی دا، توپلومو دا مرکزدن و باشقا بؤلگه‌لردن فرقلی بیر توپلومسال سورج یاشاییر، فرقلی احتیاجلاری وار و میللی حکومت ده بو احتیاجلاری او چاغا گؤره جاوابی اوچون شکیللنیر. چوخ گؤزل. چوخ تشکر ائدیرم. یعنی، سیزین دئدیگینیز و تعریف ائله‌دیگینیز اساسلارین اوزریندن بیز میللی حرکتی، آذربایجانین، یعنی میللی حرکتینی بیر ایدئولوژی اولاراق باخا بیلیریک. بیر ایدئولوژی اولاراق دئمه‌یه بیلریک، آمما میللتلشمه سورجینین بیر آشاماسیدیر. یعنی، هانسی چاغین هانسی سیاسی ایدئولوژیسی اولورسا اولسون، بو مسئله‌نی هئچ بیر شکیلده دییشدیرمز. مسئله بودور کی، بیز 170، 180 ایللیک بیر سورجین ایچینده میللتلشمه سانجیسی یاشاییریق و بو آشامالار دا هر بیری بیزیم بوتونجول بیر حرکتیمیزین، کلی بیر حرکتین آشامالاریدیر. هانسی سیاسی باخیشا صاحیب اولورسا اولسون. بونون بیر مرحله‌سی، دئدیگیم کیمی، عباس میرزا باشلاییر، آذربایجان ساواشلاریندان، قوزئیده‌کی معاریفلنمه حرکتی اولسون، دؤولتلشمه چابالاری اولسون. بونلار هامیسی بیر بوتونون پارچالاریدیر. بیز آنجاق بو شکیلده باخدیغیمیزدا او آردیجیل گلیشیم سورجینی تثبیت ائله‌یه بیلریک و تاریخی کودلاریمیزی بو شکیلده کشف ائله‌یه بیلریک و حرکتین ماهیتینی او زامان دوغرو تثبیت ائله‌یه بیلریک. یعنی، مسئله‌نی ساده‌جه بیر آزینلیق مسئله‌سی، بیر ائتنیک مسئله کیمی تعریف ائله‌مکدنسه بیر اؤزدش توپلومون، هوموژن بیر توپلومون دموکراتیکلشمه، چاغداشلاشما و اؤز اولوسونو، اؤز دؤولتینی قورما چاباسی اولاراق گؤرر. بو آچیدان باخدیغیندا، بلی، چوخ گؤزل. آنجاق آلتین بیر حلقه‌سیدیر میللی حکومتین. ان دوروق نقطه‌سی. چوخ گؤزل، تشکر ائدیرم. بیر آز دا گلک حکومتین و قورولموش حکومتین ایچینه. حاکمیت و پیشه‌وری‌نین حکومتی قورولدوقدان سونرا توپلومون و گونئی آذربایجانین خالقینین اوندان مطالباتلاری و ایستکلری نه‌لر ایدی، نه‌لر اولدو و بو حکومت بو مطالباتلارین و بو ایستکلرینین نه قدرینی ائله‌یه بیلدی کی، میللته وئرسین و الده ائتسین؟ یعنی، ایشین گئرچه‌یینه باخیلدیغیندا، فرقه‌نین و میللی حکومتین توپلوما وئردیگی، بلکه دئیه بیلریک کی، توپلومون او دؤنمده‌کی آنلاییشینین چوخ داها اؤته‌سینده ایدی. حتی بایاقکی اؤرنکده مدنی توپلوم مفکوره‌سینده بیز گؤروروک کی، بونا او توپلومون بوتونلویو چوخ-چوخ داها سونرا گلیب چاتیر. نییه؟ چونکی بو کسیم بیر چوخ دئوریمی گؤرور، چاغداش دونیانی چوخ یاخیندان ادراک ائله‌ییر و بیر طرفدن ده یئرلی سورونلاری یاخشی ادراک ائله‌ییر. مرکزده اوتوران آیدینلار و بوروکراتلار کیمی دئییل. فرقه‌نین اورتایا چیخاردیغی بعضی اجراآتلار بلکه او توپلومون چوخ-چوخ داها ایره‌لیسینده اجراآتلار. توپلومون بعضا فرقینده اولمادیغی مسئله‌لری اورتایا قویور. بعضا چوخ داها سونرا اورتایا چیخاجاق مسئله‌لره چؤزوم آراییرلار. و بو چوخ شاشیردیجی بیر حرکتدیر. چونکی بیر ایلده، دوشونون، بیر ایل بیر دؤولتین ساده تمللرینی آتماغا بئله یئترلی بیر زامان دئییل. آمما بیز گؤروروک کی، بو بیر ایلین ایچینده‌کی بونون عقبه‌سینده بیر 30 ایل، 40 ایل، 50 ایل وار طبیعتی ایله. بونلارین او دئوریملرده یاشادیقلاری تجربه‌لر وار. پیشه‌وری‌نین زیندان حیاتیندا اوتوروب قورغولادیغی و دوشله‌دیگی بیر توپلوم وار. اونون اجراآتیدیر، یعنی او 30 ایلین، 40 ایلین، 50 ایلین تجربه‌سی بیر ایلده بیر بؤیوک بیر پارتلاییشا سببیت وئریر. بیز گؤروروک کی، بو بیر ایلین ایچینده او قدر اجراآتلار وار کی، بیزی شاشقینلیغا یؤنلندیریر. هم مدنی آچیدان، هم کولتورل آچیدان، هم سیاسی آچیدان، اجتماعی آچیدان اونلارجا اجراآت گؤروروک بیز. توپلومون یئنیدن تانیملانماسی، کولتورل کودلارینا دؤنمه‌سی، اینسانلارین اؤرگوتلنمه‌سی، سندیکاللاشماسی، قادین حاقلاری، اوشاق حاقلاری، یئتیم حاقلاری و سایره و سایره. یعنی، بیر ایله سیغدیریلمایاجاق قدر اجراآتلار بیز گؤروروک. بونلارین بعضیسی او دؤنمکی توپلوما لوکس بئله گله بیلر. آمما چاغداش دونیانی ادراک ائله‌دیکلری اوچون بو اینسانلار اونلارجا و اونلارجا اجرائات بیز گؤروروک. بئله دئیک. و بلکه ده بیر آزدان بلکه گلریک فرقه‌نین ییخیلماسیندان کی، سببلردن بیریسی ده بو ایدی. یعنی، او دؤنمین توپلومو، منیم شخصی قناعتیم، بو اجرائاتلارین بیر چوخونا حاضر دئییلدی. آمما بیر توپلومو بو رعیتدن و جماعتدن چاغداش بیر توپلوما چئویرمه‌نین باشقا بیر یولو دا یوخ ایدی. یعنی، هر یؤنو ایله بو توپلومون سورونلارینا چؤزوم گتیریلمه‌سی لازیم ایدی. هر آچیدان بیز گؤروروک کی، بؤیوک، جدی بیر ماکرو پلانلا گلیر فرقه و دییشیک-دییشیک سورونلارا باخین، تحصیلیندن توتموش تا اجتماعی سورونلارا اولسون، عائله‌وی سورون، هر شئیه فرقه‌نین بیر آنلامدا پلانی وار. بو دا بیزیم اوچون، بوگونکو حرکت اوچون اؤنملی بیر رول مدل اولوشدورور کی، بیز توپلوما قارشی نئجه داورانمامیز لازیم. بیز ده بو قاپساملی، جامع بیر باخیشا و پلانا صاحیب اولمامیز لازیم. توپلومون بوتون سورونلارینا، یعنی ساده‌جه بورادا دیل سورونو دئییل، ساده‌جه ائتنیک سورون دئییل، ساده‌جه کیملیک سورونو دئییل. توپلومون اجتماعی، اقتصادی، ائییتیم، بوتون سورونلارینا قاپساملی بیر پلان گلیشدیریلمه‌سی لازیم و فرقه بیزیم اوچون بئله بیر اؤرنک و مدل اولوشدورور. آیدیندیر، تشکر ائدیرم. بونو دا آرتیرمالی‌ییق کی، فرقه دموکراتین ایلک ایشی، یعنی دئمک اولار کی، میللتین بیرینجی مطالباتی و ایسته‌یی فرقه دموکرات حاکمیتیندن قانون و قانون اساسی ایدی کی، اونلار دا میللی شورا مجلسی‌نین قورولوشونون بیرینجی ایشینده، یعنی اولین ایشی کی، گؤردو بو میللی شوراسی قانون اساسی یازیب و اونو تنظیم ائدیب و تصویبه یئتیردی. کی، بیر قیزیل صحیفه آدلی بیر کیتابدا دا بونو توپلوم آراسیندا یایدی و پایلاشدیردی. کی، اونلار کی اوخویا بیلیردیلر، اوخودولار و اونلار دا کی، اوخویا بیلمیردیلر، کؤمک آلدیلار و اوخودولار و قانون اساسیدان دئمک اولار کی، هر کسین هم خبری و اطلاعاتی اولدو. چوخ تشکر ائدیریک سیزدن. بو فرقه دموکرات حاکمیتی، دئدیگینیز کیمی، چوخ گؤزل و پارلاق بیر حاکمیت ایدی. آمما نه یازیق کی، عؤمرو چوخ آز ایدی. سیزین اوچون اصلی و درین علتی بونون چؤکمه‌سی و سقوطو نه اولا بیلر؟ یعنی، بلکه بیر کلمه ایله خلاصه ائله‌مه‌یه چالیشساق، بوتون او رسمی تاریخده‌کی ادعالارین عکسینه، نه بیلیم، خالقین رضایتسیزلیگی، اویدو دؤولت اولماق، نه بیلیم، یورت دیشیندان یؤنلندیریلمه، بونلار هامیسی حکایه‌دیر. یا بیر حکایه‌لر. بیر کلمه ایله اگر خلاصه ائله‌سک، چاره‌سیزلیک. چاره‌سیزلیک. یعنی، ایللرجه سؤمورولموش، مستملکه‌یه چئوریلمیش بیر توپلوم وار. ازیلمیش، یوخ ائدیلمیش، سیاسی ارکده هئچ بیر اراده‌سی یوخدور. ان آز یاریم عصر سیاستین دیشینا ایتیلیبدیر. بئله بیر توپلومدا چوخ کیچیک بیر آزینلیق، گوجلو آمما کیچیک بیر آزینلیق دییشیکلیکلر یاراتماغا چالیشیر و اولوسلارآراسی آرنا دا مع‌الاسف بونون علیهینده گلیشیر. یعنی، بیر طرفدن حمایه‌سیزلیک وار، قونشوسو اولان، گئدن بئله دستک گؤرمه‌ین، سوویتلردن بئله دستک گؤرمه‌ین ایمپریالیست گوجلر علیهینده‌دیر. نییه؟ چونکی حقیقتاً او زامانا قدر اولمامیش و اوندان سونرا دا اولمامیش بیر یئرلیلیک و باغیمسیزلیق مفکوره‌سی ایله اورتایا چیخیرلار. ساتین آلینمایان اینسانلار، دوروست کادرولار، ایندییه قدر هئچ بیر زامان او تاریخین بوروکراتلاریندا گؤرولمه‌میش بیر دوروستلوک و رادیکاللیق وار بونلاردا. و بو، طبیعی کی، ایمپریالیست گوجلرین و ایدئولوژیک آغابابالارین، قوزغونلارین ایشینه یارامیر. و علیهلرینده ده سابوتاژلار اولوشور. و بیر طرفدن ده یئترسیز کادرو طبیعتی ایله. بو بیزیم سوسیولوژیک قدریمیزدیر. یعنی، بو ساده‌جه فرقه‌نین مسئله‌سی دئییل. بونون دا اساس سببی، بو کادرو سیخینتیسینین بلکه اساس سببی اؤنجه‌کی حرکتلردن قوپوقلوقدور. یعنی، بیز قوزئیده‌کی حرکتدن گونئیده‌کی حرکت بیر دؤنم قوپور. مشروطه حرکتی خیابانی حرکتینه کئچیشده، اورادا دا قان ایتکیسی اولور، اینسانلار ایتیر و آردیجیل بیر اؤرگوتلنمه و قوروملاشما یوخدور. یعنی بیز هر سفرینده تکرار، هر حرکتده، دئدیک، بو آشامالار اولاراق دوشونورسک حرکتین میللتلشمه سورجینده، هر سفرینده یئنیدن کولوموزدن یارانیریق. یئنیدن یئنی بیر کادرویلا باش ائتمه‌یه چالیشیریق. بیر سیخینتی دا بو، یعنی آردیجیل بیر اؤرگوتلنمه‌یه امکان وئریلمیر مع‌ال‌اسف. و یئنیدن باخیریق 1940-لی ایللرده هئچدن تکرار توپلوم اؤرگوتلنمه‌یه باشلاییر و بو طبیعی کی، بیر توپلومو او دونیا شرطلرینده ایره‌لی گؤتورمه‌یه یئترلی دئییل. بیر طرفدن ده طبیعی کی، او اینسانلارین قاچینیلماز رادیکاللیغی وار ایدی. یعنی، بللی سورونلارین اگر تملینه ائنمه‌سه‌یدیلر، بلکه سیاسی اقتداری اللرینده بولوندورا بیلردیلر. آمما آماجلاری او دئییلدی. ساده‌جه سیاسی اقتداری الده بولوندورماق دئییل، توپلومو شکیللندیرمک و توپلومو گئرچک، چاغداش و اونورلو بیر توپلولوق اولاراق یؤنتمک اولدوغو اوچون رادیکال داورانماق زوروندایدیلار. بو دا نه مرکزین، بیراخین حاکمیتده اولانلارینین، مخالفلرینین بئله خوشونا گئتمه‌یه شئیلری. عملینده بو یوخدور. یعنی، بیر کلمه ایله دئسک، چاره‌سیز. یعنی، بو فرقه‌نین ایچینده‌کی خطالاردان دئییل، بیزیم سوسیولوژیک اولاراق آچیقلاریمیزدان و ضعفیمیزدن یارادیلان بیر شئیدیر و باشقا بیر سون دا او دؤنمده او کونژونکتورله، او دونیا وضعیتی ایله گؤزله‌نیله بیلمیردی. آمما بو ساده‌جه بیر سیاسی سقوطدور. بایاق دا من بونا آچیقلیق گتیرمک ایسته‌دیم. فرقه‌نین پلانینا گؤره فرقه باشاریسیز اولمادی. فرقه ساده‌جه سیاسی اقتدار ایتیردی. آمما او توپلوم میللتلشمه سورجینی داوام ائتدیردی. او توپلوم اؤزونو یؤنتمه اؤزگوونینی قازانمیش اولدو. او توپلوم آسیمیلاسیونا قارشی بیر قالا قازانمیش اولدو. بو آچیدان فرقه‌نین باشاریسی. چوخ تشکر ائدیریک بیلال جان. فرقه‌نین سقوطوندان سونراکی اجتماعی شرایطلری، گونئی آذربایجانداکی اولان خالقا نه تأثیری و نه ائتکیسی اولدوغونو بیزیم اوچون بیر آچیقلاسیز، ممنون اولوروق. یعنی، دئدیگیمیز کیمی، میللی بیلینجین ان یوکسک دورومدا اولدوغو دؤنم بو دؤنم. او دؤنمه قدر بلکه اینسانلار، تاریخ ایچینده دئییرم، دیلینین رسمیت قازانا بیلدیگینی، دیلین اوزریندن دونیانی آلقیلایا بیلدیگینی دوشونه بیلدی. بیرینجی قاتدیغی شئی بیزه بو میللی بیلینجین اولوشماسی. یعنی، اولوسلاشما سورجیمیزی آرتیق تاماملامیش اولوروق بورادا. و مدرنلشمه‌نی ده، مدرنلشمه ایله ان ساغلیقلی شکیلده بیز بو دؤنمده قارشیلاشیریق. بیر مدرن توپلوما دؤنوشوم. ایلک ساغلیقلی اؤرگوتلنمه‌لر، یعنی توپلومسال اؤرگوتلنمه‌لر، بیز آرتیق سیاسی تشکللردن مدنی تشکللره دؤنوشوروک. بو آچیدان چوخ ساغلیقلی بیر تاریخی تجربه قازاندیریر بیزه. و بلکه ان اؤنملیلریندن بیریسی، یئرلی، یعنی بیز کئچمیشیمیزده مسئله‌لریمیزه نئجه یئرلی بیر آنلاییشلا دموکراتیک یاناشا بیلمیشیک. بو ذهنیتی بیزده یارادا بیلیر. و ده او دؤنمی یاشاماسایدیق، بلکه بیزه ان بؤیوک ایتکیلردن بیریسی، بیر مسئله‌نی عمومی تعریفدن ایره‌لی گئتمه‌یه بیلردیک. آمما اورادا مدرن بیر اولوس دؤولت آنلاییشی ایله قارشیلاشیریق. مسئله‌نین ساده‌جه ائتنیک و دیل اولمادیغینی، هر یؤنویله بیر توپلومون انشاسی، بوتون کسیملری قوجاقلایاراق بیر توپلومون انشاسی ذهنیتی ایله قارشیلاشیریق و بو بیزیم بوگونکو حرکتین بو سویه‌ده داوامی ایله سونوجلانیر و اورتایا قویدوقلاری او مفکوره‌لرله ده بیز آسیمیلاسیون سیاستیندن، بیزی اریتمه‌یه، اؤیوتمه‌یه چالیشان او دییرماندان بیر آنلامدا قورتولموش اولور. یعنی بیزه دئسک کی، بیر کلمه ایله ایفاده ائله‌یک، بیزیم میللی اراده‌میزی، اؤزونو یؤنتمه قابلیتینی بئله اورتایا قویدوغو اوچون، صرف بو اؤز گوونی توپلوما وئردیگی اوچون، یعنی بو توپلوما یئتر ده، آرتار دا دئیه دوشونورم. تشکرلر. بو فرقه‌نین سقوطوندان سونراکی اولان اولایلار اجتماعا و توپلوما نه تأثیری اولا بیلدی؟ یعنی، گونئی آذربایجانداکی اولان خالقین اولان تأثیرلری، فرقه دموکراتین سقوطونون تأثیری بو توپلوما نه اولا بیلدی؟ بو گونه قدر، یعنی. یعنی، طبیعی کی، اورادا جدی بیر قان غیبی یاشادی توپلوم. بیر طرفدن او زامانا قدر بوتون آیدین بیریکیمی هارداسا الیندن آلینمیش اولدو. یعنی، منیم تعبیریمده او دؤنمده‌کی توپلومون قایماغی تماماً سییریلمیش اولور. توپلومون یئتیشدیردیگی آیدین کادرو، او توپلومون یئتیشدیردیگی سیاسی کادرو، او تجربه‌یه صاحیب، او آشامالاردان کئچمیش، او یئددی خاندان آشمیش اولان کادرو بیر طرفدن یوخ ائدیلمیش اولدو. بیر طرفدن ده آرتیق آسیمیلاسیون سیاستی یئرینی برکیتمیش اولدو بو توپلومدا. و بیز بو قان ایتکیسینی، بو آیدین ایتکیسینی سونرا هئچ بیر شکیلده اصلینده تلافی ائله‌یه بیلمه‌دیک. 70-لردن سونرا، بو نسیل یوخ اولدوقدان سونرا بیزیم آیدینیمیز دا بیر معنادا مرکز مخالفینین بیر قولاغی کوپه‌لی، قولاغی سیرغالی قولونا دؤنوشموش اولدو. بیزیم اساس ایتکیمیز بو اولدو. یئرلی آیدین بیر داها تا 90-لارا قدر، 1990-لارا قدر او جغرافیادا تماماً یوخ اولدو. چوخ بؤیوک بیر ایتکی. و بیز دوننه قدر بوتون توپلومسال حادثه‌لرین مرکزینده ایکن تماماً حاشیه‌یه ایته‌لندیک. اوراداکی اینتلکتوئل قوه، اوراداکی اجتماعی قوه بوتون بؤلگه‌یه یؤن وئره بیله‌جککن، بوتون ایران جغرافیاسینی بوراخین، قافقازلاری توتون، بوتون بو جغرافیایا یؤن وئره بیله‌جککن، تماماً سیاسی ارکین، اقتدارین دیشاریسینا ایتیلدی. آیدینلاری تماماً دیشلاندیغی اوچون گئتدیکجه قان ایتیردی و باخیریق کی، بیز 80-لره گلدیگیمیزده، 70-لرین سونونا گلدیگیمیزده اؤزونو ساوونا بیله‌جک، او توپلومونون سورونلارینی اورتایا قویا بیله‌جک بیر میللی آیدیندان تماماً یوخسون قالیریق. فرقه‌نین ییخیلیشینین بیزده یاراتدیغی ان بؤیوک اضطراب بو آیدین کسیمین یوخ اولماسی. او تجربه‌لرله، او کوره‌لرده، او اوجاقلاردا پیشمیش اولان او پولاد اینسانلارین، بؤلگه‌نی یاخشی بیلن، یئرلی اینسانی یاخشی بیلن او آیدینلارین یوخ اولماسی. یعنی بیز بیر داها سون دؤنمه قدر، بلکه هله ده او ایتکینی یئرینی دولدورا بیلمه‌میشیک، میللی بیر و یئرلی بیر آیدین اورتمکدن عاجیز قالدیق. اونا گؤره ده بیز 80-لی ایللرده، مثلاً، 90-لی ایللرده، اورتام مساعد ایکن بئله بیر چوخ سورونا جاواب آختارا بیلمه‌دیک و جاواب تاپا بیلمه‌دیک و توپلومو اؤرگوتله‌یه بیلمه‌دیک. بونون باشیندا او قان ایتکیسی وار. یعنی توپلومون قایماغینین سییریلمیش اولماسی او انقلابلاردا. نه قدر آجی و نه قدر، سون سوروموز و سون مبحثیمیز اولاراق، اولدوغو اولایلاردان، آلدیغیمیز تجربه‌لردن و بئله-بئله یاشادیغیمیز داورانیشلار و بئله-بئله یاشادیغیمیز اولایلاردان دولایی بوگونکو میللی حرکتی هاردادیر و هارا گئده بیلر؟ سسیمی آلا بیلدینیز؟ چوخ یاخشی آلا بیلمه‌دیم. ائله بیل اینترنتینیزده بیر سورون وار ایدی. من بیر داها سورویو سیزه آچیقلاییم. کئچمیشده‌کی اولان تجربه‌لرین اساسینا و دئدیگینیز تاریخین اولایلاریندان آلان تجربه‌لر و آلان درسلردن بیز بوگون میللی حرکتیمیز، آذربایجانین میللی حرکتی هاردادیر و هارا گئده بیلر؟ بیزیم، طبیعی، بوگون چوخ داها آوانتاژلی بیر دورومداییق. او دؤنمین اکثریتی کندده اولان، اکثریتی کؤچری اولان بیر توپلومو دئییل، شهرلشمیش و دونیایا داها آچیلمیش بیر توپلوملا گیریریک 21-جی یوزایله. میللی بیلینج او زامانا گؤره خالق ایچینده داها چوخ گلیشیبدیر. چوخ داها آوانتاژلی‌ییق. بو آچیلاردان داها شانسلی بیر دؤنم یاشاییر. یعنی، حرکت بیر آنلامدا کوتله‌سللشمه آچیسیندان دییشیک سببلردن دولایی او دؤنمدن چوخ داها ایره‌لیده اولا بیلر و دونیاداکی گئدیشاتدان دا ائتکیلنه‌رک چوخ داها جدی بیر میللی بیلینج اولوشوب. آمما بیزیم سیخینتیمیز، بایاق دا قسماً دَییندیگیمیز کیمی، او دؤنمین کادرلاری، او دؤنمین آیدینلاری کیمی مسئله‌یه باخا بیلن و توپلوملا تعامله گیره بیلمک اوچون اؤرگوتلنه بیلن کسیمدن یوخسونوق. بیزیم اساسیندا فرقه‌دن آلمامیز گرکن بلکه بیرینجی مسئله بو اولمالیدیر. جدی کادرولاشما، داها جدی معنادا اؤرگوتلنمک و توپلومو دا قوروملاشدیراراق بو اؤرگوتلره قاتقیسینی ساغلاماق. بیرینجی چیخارمامیز گرکن تاریخی درس بودور. ایکینجی مسئله، چوخ قاپساملی بیر پلانا صاحیب اولدوغونو دئدیک فیرقه‌نین. بیزیم بو گون مع‌الاسف، دئدیگیم کیمی، مرکز مفکوره‌سی بیزی ایندیرگه‌مه‌چی بیر شکیلده بیر قومی حرکته، حرکت شکلینده عکس ائتدیرمه‌یه چالیشیر. بیز ده بو توزاغا دوشوروک. بونا دوشمه‌مک لازیم. بونا دوشمه‌مک لازیم. مسئله‌نی ساده‌جه دیل مسئله‌سی، ائتنیک حاقلار مسئله‌سی شکلینده اله آلماماق لازیم. بیز بیر اولوس اولاراق وار اولوروق. بو اولوسون هر نووه‌سینده دیل وار. سورونلاریندان بیریسی دیلدیر. آمما بونون اؤته‌سینده توپلومو ایلگیلندیرن بوتون یؤنلری ایله هر مسئله‌یه بیزیم میللی حرکت اولاراق جاوابیمیز اولماسی لازیم. فیرقه او زامانداکی امکانسیزلیقلارینا رغماً چوخ قاپساملی بیر پلان و پروقرام قویدو اورتایا. بیزیم ده بو گون حرکتین بیرینجی اؤنجه‌لیگی اولاراق گوندمه گتیرمه‌سی گرکن شئی بودور. بیز بو توپلومو یؤنتمه‌یه اگر طالبسک، اگر بو توپلومو یئنیدن اونورلو بیر جمعیت اولاراق وار ائتمک ایسته‌ییرسک، او زامان توپلومون بوتون سورونلاری بیزی ایلگیلندیریر. بوتون سورونلاری، استاتیک سورونلار دئییل ساده‌جه بونلار، بوتون دینامیک سورونلاری بیزیم سورونوموزدور. بیر میللت اولاراق بوتون کسیملر بیزیم مخاطبیمیزدیر. بوتون زمره‌لر بیزیم مخاطبیمیزدیر. بللی بیر آنلاییش و یا بللی بیر گؤروشون صاحیبی دئییل ساده‌جه. یوخسا او زامان خالقی کوتله اولاراق، رعیت اولاراق، زمره اولاراق گؤرندن بیر فرقیمیز اولماز. مدرن بیر اولوس آنلاییشیمیز وارسا اگر، بوتون کسیملری قاپسایاجاق، سورونلارینا جاواب اولوشتوراجاق بیر ذهنیتله یاناشماق لازیم. یعنی، فیرقه‌نین بیزه وئردیگی ان آلتین درسلردن بیریسی بودور و بونو دا آنجاق توپلومون قاتیلیمینی ساغلاماقلا و اؤرگوتلنیب قوروملاشماقلا ائله‌یه بیلریک. چوخ تشکر ائدیریک، ساغ اولاسینیز. چوخ درین بیر نقطه‌لره اشاره ائله‌دینیز. بیزیم اوچون و اوماریم کی، ایزله‌ییجیلرین اوچون ده چوخ دیرلی بیر بیلگیلر وئردینیز. بو اوزدن سیزدن تشکر ائدیریک. اگر بیر سون اولاراق بیر سؤزونوز، یئنه ده بیر نقطه‌نیز واردی، اونو ائشیدریک. یوخسا پروقرامی بورادا سونا یئتیرک. من ده چوخ تشکر ائدیرم آییردیغینیز بو واختدان دولایی. اومارام آز دا اولسا فایدالی اولموشوق. سون اولاراق دئمک ایسته‌دیگیم بو کی، نه قدر قیسا بیر دؤنم ده اولسا، گؤرونوشده بیر ایل، اونون آرخاسیندا یاریم یوز ایللیک بیر حرکتین اورتایا چیخیش دؤنمیدیر. بو دؤنم منیم همیشه ایشلتدیگیم تعبیرله 21 آذر گونو و یا ایلی دئمیرم، 21 آذر چاغی یاشادیق بیز. بیز او دؤنمده حقیقتاً بیر چاغ آتلاتدیق. بیر چاغدا بلکه بیر توپلومون یاشاماسی گرکن شئیلری یاشادیق. هم بیر اولوسا دؤنوشمک سوره‌جی ایچینده، هم مدنی‌لشمک سوره‌جی چاغدا چوخ عبرت آلمامیز گرکن، درس آلمامیز گرکن، اؤرنک آلمامیز گرکن بیر دؤنمی یاشادیق. و ان اؤنملیسی ده بیزه منفی ده اولسا بعضی تجربه‌لری یاشاتدی کی، بیز او جغرافیادا اگر اؤزوموزو یؤنتمک ایسته‌ییریکسه، مرکزه نه قدر گوونیمیز اولا بیلر، مرکز آیدینینا نه قدر گوونیمیز اولا بیلر، مرکزین مخالفینه نه قدر گوونیمیز اولا بیلر. بو درسلری وئردی بیزه تاریخی اولاراق و بو کی، خالقا سؤیکنمک گرکیر، خالقی اؤرگوتله‌مک گرکیر. حقیقتاً میللی کیملیگه دایاناراق مجادله وئرمک گرکیر. بونون اوچون بیزه تاریخی بیر دؤنوم نقطه‌سی اولوشدوردو 21 آذر چاغی. چوخ تشکر ائدیریک. ساغ اولون. منتداریق بیزیم اوچون وئردیگینیز واختینیز اوچون. عزیز و دیرلی ایزله‌ییجیلریمیز ده، بو کی، بو ساعاتا قدر و بو دقیقه‌یه قدر بیزی ایزله‌دینیز، چوخ-چوخ تشکر ائدیریک. بیرینجی پروقرامیمیزین سونوجونو، سون نقطه‌سینه یئتیشدیک. بیر داهاکی پروقرامیمیزی باشقا بیر قونودان و باشقا بیر آچیدان باخماغا چالیشاجاغیق یاخین زامانلاردا. بیله‌زدن ایسته‌ییریک کی، بو دانیشماغی باشقا بیر دوستلارینیزلا، باشقا بیر ماراقلی اولان اینسانلارلا پایلاشین و او ساحه‌ده بیزیم اوچون بیر یاردیمجی اولون. ساغ اولاسینیز، شاد اولون و سلامت یاشایین.